أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. بے جڑا لے گیا بندے اپنے نو راتو رات او دی مسجد تو پرلی مسجد تک جس دے دوالے برکت رکھی ہے سا تاں اسی وکھائیے اونوں کچھ اپنی نشانیاں ضرور اوہی ہے سندا ویکھدا. آتینا موسی الکتاب وجعلناه هدى لبنی اسرائیل الا تتخذوا من دونی وکیلا. تے اس تو پہلے دتی اسا موسی نو کتاب تے بنائی اسا او ہدایت بنی اسرائیل لئی بھائی نہ بڑھاؤ سوا میرے کسے نو کم بنان والا. ذلیۃ من حملنا مع نوح انه کان عبدا شکورا. اے اولاد او دی جس نو لا لیا اسا نو نال بیڑی اتے نو ضرور شکر گزار بندہ سی. وضینا الى بنی اسرائیل فی الکتاب لتفسدن فی الارض مرتین ولتعلن علوا کبیرا. پکا حکم بھیجا سا بنی اسرائیل وال کتاب وچ پائی ضرور تسی فساد کرو گے ملک وچ دو واری تے ضرور تسی بڑی سرکشی دکھاؤ گے. فَإِذَا جَاءَ وَعْدُ أُولَاهُمَا بَعَثْنَا عَلَيْكُمْ عِبَادًا لَنَا أُولِي بَأْسٍ شَدِيدٍ فَجَاسُوا خِلَالَ الدِّيَارِ وَكَانَ وَعْدًا مَفْعُولًا. پھر جد آوے گا دوواں وچوں پہلی واری دے عذاب دا وعدہ کھڑا کران گے سی تساں اُتے بندے اپنے بڑے لڑاکے پھر پھیل جان گے وچ ملک تواڈے دے ہر پاسے تے اے وعدہ عذاب دا سی وعدہ کیتے ہی ہوئے کم دا. ثُمَّ رَدَدْنَا لَكُمُ الْكَرَّةَ عَلَيْهِمْ وَأَمْدَدْنَاكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَجَعَلْنَاكُمْ أَكْثَرَ نَفِيرًا. مور دیاں گے اسی تساں لئی واری ہونا اُتے تے مدد دیاں گے تانوں مالاں تے پتراں نال تے کر دیاں گے تانوں بدھیرے فوج والوں. احسنتم لانفسكم وان اساتم فلها فاذا جاء وعد الاخره ليسوءوا وجوهكم وليدخلوا المسجد كما دخلوه أول مرة وليتبروا ما علوا تتبيرا. نیکی کرو گے تا نیکی کرو گے اپنی جانا لئی تے جے بریائی کرو گے تا بھی اپنی ذات لئی پھر جد آوے گا دوسری باری دے عذاب دا وعدہ کھڑے کر دیاں گے بندے ਤਾਂ ਜੇ ਵਿਗਾੜ ਦੇਣ ਮੂੰਹਾਂ ਤੁਹਾਡਿਆਂ ਨੂੰ ਤੇ ਵੜਨ ਬੈਤੁਲ ਮਕਦਸ ਵਿੱਚ ਜਿਉਂ ਵੜੇ ਸਨ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਦੁਸ਼ਮਣ ਉੱਥੇ ਤੇ ਤਾਂ ਜੇ ਬਰਬਾਦ ਕਰ ਦੇਣ ਪੂਰੀ ਤਰ੍ਹਾਂ ਹਰ ਚੀਜ਼ ਜਿਸ ਉੱਤੇ ਜ਼ੋਰ ਚੱਲੇ ਨੇ. رَبُّكُمْ أَن يَرْحَمَكُمْ وَإِنْ عُدْتُمْ عُدْنَا وَجَعَلْنَا جَهَنَّمَ لِلْكَافِرِينَ حَصِيرًا. ਸਕਦਾ ਹੈ ਰੱਬ ਤੁਹਾਡਾ ਜੋ ਮਿਹਰ ਕਰੇ ਤੁਸਾਂ ਉੱਤੇ ਤੇ ਜੇ ਮੁੜ ਕੇ ਕੀਤੋ ਜੇ ਤਾਂ ਅਸੀਂ ਵੀ ਮੁੜ ਕੇ ਸਜ਼ਾ ਦੇਵਾਂਗੇ ਤੇ ਬਣਾਇਆ ਅਸਾਂ ਦੋਜ਼ਖ ਬੇਈਮਾਨਾਂ ਲਈ ਕੈਦਖਾਨਾ. إِنَّ هَذَا الْقُرْآنَ يَهْدِي لِلَّتِي هِيَ أَقْوَمُ وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ
وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ الَّذِينَ يَعْمَلُونَ الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ أَجْرًا كَبِيرًا یہ قرآن ضرور اور دستا ہے جڑا سب نو سیدھا ہے تو خوشخبری دیندا ایمانداراں نو جڑے کردے نے پلیائیاں بھائی انہاں لئی ضرور ثواب ہے بڑا الذين لا يؤمنون بالآخرة اعتدنا لهم عذابا أليما جڑے نہیں مندے آخرت نو تیار کیتی ہے سب نالے دکھ دی مار ودعو الانسان بالشر دعاءه بالخير وكان الانسان عجولا منگدا ہے آدمی برائی پلائی منگنے مانگو ہے آدمی جلد باز کالا وجعلنا الليل والنهار آيتين فمحونا آية الليل وجعلنا آية النهار مبصرة لتبتغوا فضلا من ربكم ولتعلموا عدد السنين والحساب وكل شيء فصلناه تفصيلا بنائیاں نے اساں رات تے دن دو نشانیاں پھر ہنیری کر دیتی اساں نشانی رات دی تے کر دیتی اساں نشانی دن دی چاننی تاں ٹھونڈو روزی اپنے رب توں تے جان لو گنتری وریاں دی تے حساب ہر کاسے دا جدا جدا بیان کیتا سن کھیڑ کے کل انسان الزمناه طائره فی عنقه ونخرج له یوم القیامة کتابا یلقاه منشورا تے ہر آدمی دی لٹکا دیتی اسا قسمت او دی گردن وچ تے نکالاں گے او دے لئی دن قیامت دے عمل نامہ ویکھ لے گا اس نو کھلے اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا پڑھ لے عمل نامہ اپنا بتیرا ہے تو آپ اج اپنے اوتے لکھا کرن والا من اهتدى فإنما يهتدي لنفسه ومن ضل فإنما يضل عليها ولا تزر وازرة وزر أخرى وما كنا معذبين حتى نبعث رسولا را پیا سو سدھا را پیندا ہے نرا اپنی جان لئی تے جڑا پلا سو پلدا ہے نرا اسے اتے وبال تے نہیں چکدا کوئی چکن والا پار دوجے دا تے نہیں اسی عذاب کر دے جد تک پیغمبر نہ بھیج دئیے وإذا أردنا أن نهلك قرية أمرنا مترفيها ففسقوا فيها فحق عليها القول فدمرناها تدميرا جد اسا چاہا پئی برباد کر دیے کسے بستی نو حکم کیتا اسا موجا مانن ماریاں اس دیاں نو تے او بے فرمانی کرن لگ پئے اس وچ تد ٹھیک بیٹھی انہاں اُتے گل عذاب دی پھر اسی برباد کر دینے ہاں اس نوں پوری طرح کم اہلکنا من القرون من بعد نوح وکفا بربک بذنوب عباده خبیرا بصیرا کتنی ہی برباد کر دیتیاں نے اسا سنگتاں پیچھے نوح دے تے بتیرا ہے تیرا رب اپنے بندے دے گناہ دی خبر رکھن والا ویکھن والا من كان يريد العاجلة عجلنا له فيها ما نشاء لمن نريد عجلنا له فيها ما نشاء لمن نريد ثم جعلنا له جهنم ثُمَّ جَعَلْنَا لَهُ جَهَنَّمَ يَصْلَاهَا مَذْمُومًا مَدْحُورًا چاندا ہووے دنیا شتابی دے دینے اسی اس نو ایتھے جتنا اسی چاہیے جس نو اسی چاہیے پھر ٹھہرایا ہے اساں او دے لئی دوزخ
ਵੜੇਗਾ ਉੱਥੇ ਮੁਲਾਮਤ ਸੁਣ ਕੇ ਰਹਿਮ ਤੋਂ ਰਾਂਦਿਆ ਜਾ ਕੇ। ومن اراد الاخره وسعى لها سعيها وهو مؤمن فاولئك كان سعيهم مشكورا جن چاہیے اخرت تے دوڑ کیتی اودے لئی اودے لائق دی نالے اوے ایماندار سو اوہو نے جو دوڑ انہاں دی قبول پئی كلن نمد هؤلاء وهؤلاء من عطاء ربك وما كان عطاء ربك محظورا ہر ٹولے نو دیندے جانے ہاں اسی انہاں نو تے انہاں نو بھی تیرے رب دی بخشش وچوں تے نہیں یہ بخشش تیرے رب دی بند کیتی ہوئی انظر کیف فضلنا بعضهم على بعض وللآخرة اکبر درجات واکبر تفضیلا اور نظر کرو کس طرح وڈیائی دتی ہے اساں اکنا نو اکنا ہوتے تے آخرت ضرور وڈیری بڑی ہے درجیاں والوں تے بہت بڑی ہے وڈیائی دینے والوں لا تجعل مع الله إلها آخر فتقعد مذموما مخذولا نا ٹھرا اللہ نال معبود دوسرا پھر بیٹھ رہے گا ملامت سن کے اکارا ہو کے وما ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما ਪੱਕਾ ਹੁਕਮ ਕਰ ਦਿੱਤਾ ਤੇਰੇ ਰੱਬ ਨੇ ਭਈ ਨਾ ਪੂਜੋ ਪਰ ਉਸੇ ਨੂੰ ਤੇ ਜਾਣਦਿਆਂ ਨਾਲ ਇਹਸਾਨ ਕਰਨਾ ਜੇ ਪਹੁੰਚੇ ਤੇਰੇ ਕੋਲ ਬੁਢੇਪੇ ਨੂੰ ਇੱਕ ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਜਾਂ ਉਹ ਦੋਵੇਂ ਤਾਂ ਨਾ ਆਖ ਉਹਨਾਂ ਨੂੰ ਉਫ ਤੇ ਨਾ ਝਿੜਕ ਉਹਨਾਂ ਨੂੰ ਤੇ ਆਖ ਉਹਨਾਂ ਨੂੰ ਗੱਲ ਅਦਬ ਦੀ وَفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا ਨੀਵੀਂ ਕਰ ਉਹਨਾਂ ਅੱਗੇ ਬਾਂ ਅਜਜ਼ੀ ਦੀ ਮਿਹਰ ਨਾਲ ਤੇ ਦੁਆ ਕਰਿਆ ਕਰ ਮੇਰੇ ਰੱਬਾ ਮਿਹਰ ਕਰ ਇਹਨਾਂ ਉੱਤੇ ਜਿਵੇਂ ਪਾਲਿਆ ਨੇ ਮੈਨੂੰ ਨਿੱਕੇ ਹੁੰਦੇ ਨੂੰ ਰੱਬੁਕੁਮ ਅਅਲਮੁ ਬਿਮਾ ਫੀ ਨਫੂਸਿਕੁਮ ਇਨ ਤਕੂਨੂ ਸਾਲਿਹੀਨ ਫਇਨਹੂ ਕਾਨ ਲਿਲ ਅਵਾਬੀਨ ਗਫੂਰਾ ਰੱਬ ਤੁਹਾਡਾ ਖੂਬ ਜਾਣਦਾ ਹੈ ਜੋ ਤੁਹਾਡੇ ਜੀਆਂ ਵਿੱਚ ਜੇ ਤੁਸੀਂ ਹੋਵੋਗੇ ਨੇਕ ਤਾਂ ਜ਼ਰੂਰ ਉਹ ਤੋਬਾ ਕਰਨ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਬਖਸ਼ਣ ਵਾਲਾ ਹੈ وَآتِ ذَا الْقُرْبَى حَقَّهُ وَالْمِسْكِينَ وَابْنَ السَّبِيلِ وَلَا تُبَذِّرْ تَبْذِيرًا ਦੇ ਸਾਕੇਦਾਰ ਨੂੰ ਹੱਕ ਉਹਦਾ ਤੇ ਭੁੱਖੇ ਤੇ ਰਾਹੀ ਨੂੰ ਹੱਕ ਉਹਦਾ ਤੇ ਨਾ ਉਡਾ ਬੇਜਾ ਖਰਚ ਕਰਕੇ إِنَّ الْمُبَذِّرِينَ كَانُوا إِخْوَانَ الشَّيَاطِينِ وَكَانَ الشَّيْطَانُ لِرَبِّهِ كَفُورًا بے جا خرچ کرنے والے ضرور پرانے شیطان دے تے شیطان اپنے رب دا ناشکرا ہے وَإِمَّا تُعْرِضَنَّ عَنْهُمُ ابْتِغَاءَ رَحْمَةٍ مِّن رَّبِّكَ تَرْجُوهَا فَقُل لَّهُمْ قَوْلًا مَّيْسُورًا تے جے منہ پوائیں تو ہونا تو اجے خود آپ رزق دی تلاش وچ ہوویں اپنے رب تو جس دی امید رکھنا ہے تاں آکھ انہاں نوں گل نرم ولا تجعل يدك مغلولة الى عنقك ولا تبسطها كل البسط فتقعد ملوما محسورا نہ رکھا تے اپنے بن کے اپنی گردن نال تے نہ کھول اس نو سارا کھولنا نہیں تے بیٹھ رہے گا علماء لے کے ہار کے
ان ربك يبسط الرزق لمن يشاء ويقدر انه كان بعباده خبيرا بصيرا تیرا رب ضرور کشادہ کردا ہے رزق جدے لی چاہے تے تنگ کردا ہے جدے لی چاہے او ضرور ہی اپنے بندیاں دی خبر رکھدا ہے تے ویکھدا ہے لا تقتلوا اولادكم خشيه املاق نحن نرزقهم واياكم ان قتلهم كان خطا كبيرا نہ خون کرو اولاد اپنی نہ تنگ دستی دے خوف نال اسی رزق دینے ہاں انہاں نوں تے تہانوں خون کرنا انہاں دا ضرور خطا ہے بڑی لا تقربوا الزنا انه كان فاحشة وساء سبيلا تے نیڑے نہ جاؤ زنا دے او ضرور بے حیائی دا کام ہے تے بڑا ہی برا راہ ہے لا تقتلوا النفس التي حرم الله الا بالحق ومن قتل مظلوما فقد جعلنا لوليه سلطانا فلا يسرف في القتل انه كان منصورا تے نہ خون کرو کسے جان دا جڑی منع کیتی اللہ نے پر حق نال تے جس دا خون ہویا ظلم نال سو دے دتا ہے اساں والی او دے نو زور پھر وعدہ نہ کرے خون کرن وچ ਉਹਦੀ ਜ਼ਰੂਰ ਮਦਦ ਹੋਣੀ ਹੈ ਵਲਾ ਤਕਰਬੂ ਮਾਲ ਅਲ ਯਤੀਮ ਇਲਾ ਬਿਲਤੀ ਹਿਯ ਅਹਸਨ ਹੱਤਾ ਯਬਲੁਗ ਅਸ਼ੁੱਦਹ ਵਅਫੂ ਬਿਲ ਅਹਦ ਇਨ ਅਲ ਅਹਦ ਕਾਨ ਮਸਊਲਾ ਤੇ ਨੇੜੇ ਨਾ ਜਾਓ ਯਤੀਮ ਦੇ ਮਾਲ ਦੇ ਪਰ ਉਸ ਤਰ੍ਹਾਂ ਜੋ ਬਿਹਤਰ ਹੈ ਜਦ ਤੱਕ ਨਾ ਪਹੁੰਚੇ ਆਪਣੀ ਜਵਾਨੀ ਨੂੰ ਤੇ ਪੂਰਾ ਕਰੋ ਇਕਰਾਰ ਇਕਰਾਰ ਦੀ ਜ਼ਰੂਰ ਪੁੱਛ ਹੋਣੀ ਜੇ ਔਫੁ ਅਲ-ਕੈਲ ਇਜ਼ਾ ਕਿਲਤੁਮ ਵਜ਼ਨੂ ਬਿਲ-ਕਿਸਤਾਸਿਲ ਮੁਸਤਕੀਮ ذਾਲਿਕ ਖੈਰੁਨ ਵਅਹਸਨ ਤਅਵੀਲਾ ਪੂਰਾ ਕਰੋ ਟੋਪਾ ਜਦ ਮਿਣੋ ਤੁਸੀਂ ਤੇ ਤੋਲੋ ਤਰਕੜੀ ਸਿੱਧੀ ਨਾਲ ਇਹ ਹੀ ਚੰਗਾ ਤੇ ਬਿਹਤਰ ਔੜਕ ਵਿੱਚ ولا تقف ما ليس لك به علم ان السمع والبصر والفؤاد كل اولئك كان عنه مسؤولا تنا مگر پوس دے جس دی تینو خبر نہیں کان تے اکھ تے دل ہر اک دی انہاں تنا وچوں ہی ضرور پوچھونی ولا تمشي في الارض مرحا انك لن تخرق الارض ولن تبلغ الجبال طولا تنا تر زمین وچ آکڑ کے ضرور تو ہرگز پہاڑ نہیں لینی زمین تے ہرگز نہیں پہنچنا پہاڑاں نوں لمما ہو کے كل ذلك كان سيئه عند ربك مكروها جتنیاں گلاں نے ہے بری انہاں وچوں تیرے رب کول ناپسند ذالک مما اوحا الیک ربک من الحکمہ ولا تجعل مع اللہ الہا آخر فتلقا فی جہنم ملوما مدحورا اے او سلم بچوں ਜੋ ਉਤਾਰੇ ਤੇਰੇ ਵੱਲ ਤੇਰੇ ਰੱਬ ਨੇ ਤੇ ਨਾ ਠਹਿਰਾ ਅੱਲਾ ਨਾਲ ਮਾਬੂਦ ਦੂਸਰਾ ਫਿਰ ਪਏਗਾ ਦੋਜ਼ਖ ਵਿੱਚ ਉਲਾਵਾਂ ਲੈ ਕੇ ਧੱਕੇ ਖਾ ਕੇ ਅਸਫਾਕੁਮ ਰਬਕੁਮ ਬਿਲ ਬਨੀਨ ਵਤਖਜ਼ ਮਿਨ ਅਲ ਮਲਾਇਕਤ ਇਨਾਸਾ ਇਨਕੁਮ ਲਤਕੂਲੂਨ ਕੌਲਨ ਅਜ਼ੀਮਾ ਅਜਬ ਗੱਲ ਹੈ ਚੁਣ ਦਿੱਤੇ ਨੇ ਤੁਹਾਨੂੰ ਰੱਬ ਤੁਹਾਡੇ ਨੇ ਪੁੱਤਰ ਤੇ ਆਪ ਲਈਆਂ ਨੇ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਵਿੱਚੋਂ ਧੀਆਂ ਤੁਸੀਂ ਜ਼ਰੂਰ ਹੀ ਆਖਦੇ ਹੋ ਗੱਲ ਬੜੀ ਬੁਰੀ ਵਲਕਦ ਸਰਫਨਾ ਫੀ ਹਾਦਲ ਕੁਰਾਨ ਲਿਯਜ਼ਕਰੂ ਵਮਾ ਯਜ਼ੀਦੁਹਮ ਇਲਾ ਨਫੂਰਾ ਤੇ ਜ਼ਰੂਰ ਅਸਾਂ ਬਾਰ ਬਾਰ ਬਿਆਨ ਕੀਤਾ ਇਸ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਤਾਂ ਮਤ ਲੈਣ
ਤੇ ਨਹੀਂ ਵਧਾਉਂਦਾ ਉਹਨਾਂ ਦਾ ਸਵਾਦ ਰਹਿਣੇ ਦੇ ਹੱਕ ਤੋਂ। قُلْ لَوْ كَانَ مَعَهُ آلِهَةٌ كَمَا يَقُولُونَ إِذًا لَّبَغَوْا إِلَى ذِي الْعَرْشِ سَبِيلًا حبیب آکھو جے کدے ہوندے اودے نال کئی معبود جو او آکھدے نے تد ضرور ٹونڈ دے عرش دے تخت والے ول اپڑن دی کوئی راہ سبحانه وتعالى عما يقولون علوا كبيرا او بے عیب تے اونچا ہے اس گلوں جو آکھدے نے او بڑی اونچائی رکھدا ہے تسبح له السماوات السبع والارض ومن فيهن وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ وَلَكِن لَّا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ إِنَّهُ كَانَ حَلِيمًا غَفُورًا اے ابو آخدے نے اونوں ستے آسمان تے زمین نالے جو کچھ بھی وچ ہے انہاں دے تے کوئی چیز نہیں پر بے عیب آخدی اے نال رلا کے سوبھا اودی ਪਰ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਸਮਝਦੇ ਬੇਐਬ ਆਖਣਾ ਉਹਨਾਂ ਦਾ ਉਹ ਜ਼ਰੂਰ ਤਹੱਮਲ ਵਾਲਾ ਬਖਸ਼ਣਹਾਰ ਜਦ ਪੜ੍ਹਨਾ ਕੁਰਾਨ ਕਰਦੇ ਨੇ ਅਸੀਂ ਵਿਚਕਾਰ ਤੇਰੇ ਤੇ ਵਿਚਕਾਰ ਉਹਨਾਂ ਦੇ ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਮੰਨਦੇ ਆਖਰਤ ਨੂੰ ਇੱਕ ਪਰਦਾ ਢੱਕਿਆ ਹੋਇਆ وَعَلَّنَا عَلَى قُلُوبِهِمْ أَكِنَّةً أَن يَفْقَهُوهُ وَفِي آذَانِهِمْ وَقْرًا وَإِذَا ذَكَرْتَ رَبَّكَ فِي الْقُرْآنِ وَحْدَهُ وَلَّوْا عَلَى أَدْبَارِهِمْ نُفُورًا ਕਰਦੇ ਨੇ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਦੇ ਦਿਲਾਂ ਉੱਤੇ ਪਰਦੇ ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਕੰਨਾਂ ਉੱਤੇ ਚੱਪੇ ਤਾਂ ਸਮਝ ਨਾ ਲੈਣ ਉਹਨੂੰ ਤੇ ਤੁਸੀਂ ਜਦ ਜ਼ਿਕਰ ਕਰਦੇ ਹੋ ਆਪਣੇ ਇੱਕੋ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਮੁੜ ਜਾਂਦੇ ਨੇ ਪਛਾਣ ਨੂੰ ਤਰਹਿ ਕੇ ਨਨੂ ਅਅਲਮੁ ਬਿਮਾ ਯਸਤਮਿਉਨ ਬਿਹੀ ਇਜ਼ ਯਸਤਮਿਉਨ ਇਲੈਕ وَإِذْ هُمْ نَجْوَى إِذْ يَقُولُ الظَّالِمُونَ إِن تَتَّبِعُونَ إِلَّا رَجُلًا مَسْحُورًا ਤੇ ਖੂਬ ਜਾਣਨੇ ਜਿਸ ਵਾਸਤੇ ਸੁਣਦੇ ਨੇ ਜਦ ਕੰਨ ਰੱਖਦੇ ਨੇ ਤੇਰੇ ਵੱਲ ਤੇ ਜਦ ਉਹ ਸਲਾਹ ਕਰਦੇ ਨੇ ਆਖਦੇ ਨੇ ਆਪਸ ਵਿੱਚ ਇਹ ਜ਼ਾਲਮ ਜੇ ਨਹੀਂ ਮਗਰ ਤੁਰਦੇ ਹੋ ਤੁਸੀਂ ਪਰ ਇੱਕ ਮਰਦ ਦੇ ਜਿਸ ਉੱਤੇ ਜਾਦੂ ਹੋਇਆ ਹੈ انظر كيف ضربوا لك الامثال فضلوا فلا يستطيعون سبيلا ਵੇਖ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਲਾਏ ਨੇ ਉਹਨਾਂ ਤੇਰੇ ਉੱਤੇ ਖਾਨ ਫਿਰ ਭਟਕ ਗਏ ਨੇ ਫਿਰ ਤਾਕਤ ਨਹੀਂ ਰੱਖਦੇ ਰਾਹ ਪੈਣ ਦੀ وَقَالُوا أَإِذَا كُنَّا عِظَامًا وَرُفَاتًا أَإِنَّا لَمَبْعُوثُونَ خَلْقًا جَدِيدًا تے آکھو نے پلا جد اسی ہو جاؤں گے ہڈیاں تے چورا پلا اسی ضروری اٹھا جاؤں گے نوے سرے ہوں قُلْ كُونُوا حِجَارَةً أَوْ حَدِيدًا تو آکھ ہو جاؤ تُسی پتھر یا لوہا خَلْقًا مِّمَّا يَكْبُرُ فِي صُدُورِكُمْ فَسَيَقُولُونَ مَن يُعِيدُنَا قُلِ الَّذِي فَطَرَكُمْ أَوَّلَ مَرَّةٍ فَسَيُنغِضُونَ إِلَيْكَ رُءُوسَهُمْ وَيَقُولُونَ مَتَى هُوَ قُلْ عَسَى أَن يَكُونَ قَرِيبًا ਜਾਂ ਭਾਵੇਂ ਹੋਰ ਕੋਈ ਪੈਦਾਇਸ਼ ਜੋ ਮੁਸ਼ਕਲ ਲੱਗਦੀ ਹੈ ਤੁਹਾਡੀਆਂ ਜੀਆਂ ਵਿੱਚ ਫਿਰ ਵੀ ਤੁਸੀਂ ਜ਼ਰੂਰ ਉੱਠ ਕੇ ਰਹੋਗੇ ਫਿਰ ਪੁੱਛਣਗੇ ਕੌਣ ਦੁਬਾਰਾ ਪੈਦਾ ਕਰੇਗਾ ਸਾਨੂੰ ਤੂੰ ਆਖ ਜਿਸ ਪੈਦਾ ਕੀਤਾ ਤੁਹਾਨੂੰ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਫਿਰ ਹਿਲਾਉਣਗੇ ਤੇਰੇ ਵੱਲ ਸਿਰ ਆਪਣੇ ਤੇ ਆਖਣਗੇ ਕਦੋਂ ਇਹ ਗੱਲ ਤੂੰ ਆਖ ਸ਼ਾਇਦ ਨੇੜੇ ਹੀ ਹੋਵੇ يدعوكم فتستجيبون بحمده وتظنون إن لبثتم إلا قليلا
ਜਿਸ ਦਿਨ ਸੱਦੇਗਾ ਤੁਹਾਨੂੰ ਫਿਰ ਨਿਕਲ ਆਓਗੇ ਉਹਦੀ ਸੋਭਾ ਆਖਦੇ ਹੋਏ ਤੇ ਗੁਮਾਨ ਕਰੋਗੇ ਜੋ ਨਹੀਂ ਦੇਰ ਲਾਈ ਤੁਸਾਂ ਪਰ ਥੋੜੀ ਅਹਸਨ ان الشيطان ينزغ بينهم ان الشيطان كان للانسان عدوا مبينا حبیب آکھدیو بندے میرے نو آکھن او گل جڑی بدھیری سونی ہے دراصل اے شیطان ضرور جھگڑا پا دیندا ہے انہاں وچ شیطان ضرور آدمی دا دشمن ہے ظاہر ربكم اعلم بكم ان يشاء يرحمكم او ان يشاء يعذبكم وما ارسلناك عليهم وكيلا رب تواڈا خوب جاندا توانو جے چاہے مہر کرے تساں اُتے یا چاہے عذاب کرے توانو اے حبیب تے نہیں بھیجیا اساں تینو انہاں اُتے ذمہ دار کر کے ربك اعلم بمن في السماوات والارض ولقد فضلنا بعض النبيين على بعض واتينا داوود زبورا تے رب تیرا خوب جاندا ہے اونوں جڑا آسماناں تے زمین وچ ہے تے ضرور وڈیائی دتی اساں اکنا پیغمبراں نوں اکنا نالوں تے دتی اساں ہی داؤد نوں زبور ادعوا الذين زعمتم من دونه فلا يملكون كشف الضر عنكم ولا تحويلا واخ صدو جنہاں نوں گمان کیتا جے سوا او دے سو انہاں دے اختیار نہیں دفع کر دینا دکھ دا تساں تو تے نہ بدل دینا أولئك الذين يدعون يبتغون إلى ربهم الوسيلة أيهم أقرب ويرجون رحمته ويخافون عذابه إن عذاب ربك كان محذورا لوگ جنہاں نوں سددے نے ਆਪ ਢੂੰਡਦੇ ਨੇ ਉਹ ਆਪਣੇ ਰੱਬ ਵੱਲ ਨਜ਼ਦੀਕੀ ਜੇ ਕੌਣ ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਵਧੇਰਾ ਨੇੜੇ ਹੋ ਜਾਏ ਤੇ ਉਮੀਦ ਰੱਖਦੇ ਨੇ ਉਹਦੀ ਮਿਹਰ ਦੀ ਤੇ ਡਰਦੇ ਨੇ ਉਹਦੇ ਅਜ਼ਾਬੋਂ ਤੇਰੇ ਰੱਬ ਦਾ ਅਜ਼ਾਬ ਜ਼ਰੂਰ ਡਰਨ ਵਾਲੀ ਚੀਜ਼ ਹੈ قرية إلا نحن مهلكوها قبل يوم القيامة أو معذبوها عذابا شديدا كان ذلك في الكتاب مسطورا کوئی بستی نہیں پر اسا برباد کر دینا ہے اس نو پہلے دن قیامت دے یا عذاب کرنا ہے اس نو سخت عذاب ہے یہ گل کتاب وچ لکھی ہوئی ما منعنا ان نرسل بالايات الا ان كذب بها الاولون واتينا ثمود الناقه مبصره فظلموا بها وما نرسل بالايات الا تخويفا ਤੇ ਨਹੀਂ ਰੋਕਿਆ ਸਾਨੂੰ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਭੇਜਣੇ ਤੋਂ ਪਰ ਇਸ ਗੱਲ ਨੇ ਜੋ ਝੁਠਲਾਇਆ ਸੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਹਿਲਿਆਂ ਨੇ ਤੇ ਦਿੱਤੀ ਅਸਾਂ ਸਮੂਦ ਨੂੰ ਉਠਣੀ ਪੱਕੀ ਨਿਸ਼ਾਨੀ ਫਿਰ ਜ਼ੁਲਮ ਕੀਤੋ ਨੇ ਉਸ ਨਾਲ ਤੇ ਨਹੀਂ ਭੇਜਦੇ ਅਸੀਂ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਪਰ ਡਰਾਉਣ ਲਈ وَمَا جَعَلْنَا الرُّؤْيَا الَّتِي أَرَيْنَاكَ إِلَّا فِتْنَةً لِلنَّاسِ وَالشَّجَرَةَ الْمَلْعُونَةَ فِي الْقُرْآنِ وَنُخَوِّفُهُمْ فَمَا يَزِيدُهُمْ إِلَّا طُغْيَانًا كَبِيرًا حبیب جد آخ دیتا سو تینو پہ تیرے رب نے ਘੇਰ ਲਿਆ ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਤੇ ਨਹੀਂ ਕੀਤਾ ਅਸਾਂ ਉਹ ਵਿਖਾਲਣ ਜੋ ਅਸਾਂ ਵਿਖਾਇਆ ਤੈਨੂੰ ਯਾਨੀ ਮਿਹਰਾਜ ਪਰ ਲੋਕਾਂ ਦੇ ਅਜ਼ਮਾਨ ਨੂੰ ਤੇ ਉਹ ਦਰਖਤ ਥੋੜਦਾ ਜਿਸ ਉੱਤੇ ਫਿਟਕਾਰ ਪਈ ਹੈ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਤੇ ਅਸੀਂ ਡਰਾਨੇ ਹਾਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਫਿਰ ਨਹੀਂ ਵਧਾਉਂਦਾ ਉਹਨਾਂ ਵਿੱਚ ਪਰ ਵਧੇਰੀ ਸਰਕਸ਼ੀ ਤੇ ਉਹ ਵਿਖਾਵਾ ਮਿਹਰਾਜ ਏ ਜਿਸ ਨਾਲ ਲੋਕਾਂ ਦੀ ਅਜ਼ਮਾਇਸ਼ ਹੋਈ
ਸੱਚਿਆਂ ਨੇ ਮੰਨਿਆ ਤੇ ਕੱਚਿਆਂ ਨੇ ਨਾ ਮੰਨਿਆ। ਤੇ ਜਿਸ ਦਰਖਤ ਉੱਤੇ ਫਿਟਕਾਰ ਪਈ ਯਾਨੀ ਥੋੜ ਦਾ ਦਰਖਤ, ਕੁਰਾਨ ਸ਼ਰੀਫ ਵਿੱਚ ਫਰਮਾਇਆ ਜੋ ਦੋਜ਼ਖੀ ਥੋੜ ਦਾ ਦਰਖਤ ਖਾਣਗੇ। ਇਮਾਨਦਾਰਾਂ ਨੇ ਮੰਨਿਆ ਤੇ ਬੇਈਮਾਨਾਂ ਨੇ ਆਖਿਆ ਅੱਗ ਵਿੱਚ ਹਰਾ ਦਰਖਤ ਕਿਕਰ ਹੋਵੇਗਾ। ਇਹ ਵੀ ਇੱਕ ਅਜ਼ਮਾਨਾ ਸੀ। وَقُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ قَالَ أَأَسْجُدُ لِمَنْ خَلَقْتَ طِينًا تجد آکھیا سا فرشتیاں نو سجدہ کرو آدم نو پھر سجدہ کیتو نے پر شیطان نے ਆਖਿਓ ਸੁ ਭਲਾ ਮੈਂ ਸਜਦਾ ਕਰਾਂ ਉਹਨੂੰ ਜਿਸ ਨੂੰ ਮਿੱਟੀ ਦਾ ਬਣਾਇਆ ਈ। ਕਾਲ ਅਰਾਇਤਕਾ ਹਾਦਾ ਲਜ਼ੀ ਕਰਮਤਾ ਅਲੈਯਾ ਲਇਨ ਅਖਰਤਨੀ ਇਲਾ ਯੌਮਿਲ ਕਿਯਾਮਤਿ ਲਅਹਤਨਕਨ ਜ਼ੁਰਰੀਯਤਹੁ ਇਲਾ ਕਲੀਲਾ। ਆਖਿਓ ਸੁ ਦੱਸ ਮੈਨੂੰ ਇਹ ਲਾਇਕ ਹੈ ਸੀ ਜਿਸ ਨੂੰ ਵਡਿਆਈ ਦਿੱਤੀ ਆ ਮੇਰੇ ਉੱਤੇ? ਜੇ ਢਿੱਲ ਦੇ ਤੂੰ ਮੈਨੂੰ ਦਿਨ ਕਿਆਮਤ ਤੀਕ ਤਾਂ ਥੋੜਿਆਂ ਨੂੰ ਛੱਡ ਕੇ ਜ਼ਰੂਰ ਮੈਂ ਜੜ ਪੁੱਟ ਲਾਂ ਇਸ ਦੀ ਔਲਾਦ ਦੀ। ਅਲਜ਼ਹਬ ਫਮਨ ਤਬਿਅਕ ਮਿਨਹੁਮ ਫਇਨ ਜਹੰਨਮ ਜਜ਼ਾਉਕੁਮ ਜਜ਼ਾਅਮ ਮਵਫੂਰਾ। ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਜਾ ਫਿਰ ਜਿਹੜਾ ਤੇਰੇ ਮਗਰ ਤੁਰੇਗਾ ਇਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਸੋ ਜ਼ਰੂਰ ਦੋਜ਼ਖ ਸਜ਼ਾ ਤੁਹਾਡੀ ਭਰਪੂਰ ਸਜ਼ਾ। ਵਤਫਜ਼ਜ਼ ਮਨ ਇਸਤਤਅਤ ਮਿਨਹੁਮ ਬਿਸੌਤਿਕ ਵਅਜਲਬ ਅਲੈਹਿਮ ਬਖੈਲਿਕ ਵਰਜਲਿਕ ਵਸ਼ਾਰਿਕਹੁਮ ਫਿਲ ਅਮਵਾਲ ਵਲਔਲਾਦ ਵਅਦਹੁਮ ਵਮਾ ਯਅਦਹੁਮ ਅਸ਼ਸ਼ੈਤਾਨ ਇਲਾ ਗੁਰੂਰਾ। ਥੜਕਾ ਲੈ ਜਿਸ ਨੂੰ ਥੜਕਾ ਸਕੇ ਤੂੰ ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਆਪਣੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਤੇ ਸੱਦ ਲਿਆ ਉਹਨਾਂ ਉੱਤੇ ਸਵਾਰ ਆਪਣੇ ਤੇ ਪਿਆਦੇ ਆਪਣੇ ਤੇ ਹਿੱਸੇਦਾਰ ਬਣ ਲੈ ਉਹਨਾਂ ਨਾਲ ਮਾਲਾਂ ਤੇ ਔਲਾਦਾਂ ਵਿੱਚ ਤੇ ਵਾਅਦਾ ਦੇ ਲੈ ਉਹਨਾਂ ਨੂੰ ਤੇ ਨਹੀਂ ਵਾਅਦਾ ਦਿੰਦਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸ਼ੈਤਾਨ ਪਰ ਫਰੇਬ ਦਾ। عبادي ليس لك عليهم سلطان وكفى بربك وكيلا। ਜੋ ਮੇਰੇ ਬੰਦੇ ਨੇ ਜ਼ਰੂਰ ਨਹੀਂ ਹੈ ਤੇਰਾ ਉਹਨਾਂ ਉੱਤੇ ਕੁਝ ਜ਼ੋਰ ਤੇ ਬਤੇਰਾ ਹੈ ਤੇਰਾ ਰੱਬ ਕੰਮ ਬਣਾਉਣ ਨੂੰ। رَبُّكُمُ الَّذِي يُزْجِي لَكُمُ الْفُلْكَ فِي الْبَحْرِ لِتَبْتَغُوا مِنْ فَضْلِهِ إِنَّهُ كَانَ بِكُمْ رَحِيمًا। ਰੱਬ ਤੁਹਾਡਾ ਉਹ ਹੈ ਜਿਹੜਾ ਤੋਰਦਾ ਹੈ ਤੁਸਾਂ ਲਈ ਜਹਾਜ਼ ਸਮੁੰਦਰ ਵਿੱਚ, ਤਾਂ ਢੂੰਡੋ ਫਜ਼ਲ ਉਹਦਾ, ਉਹ ਜ਼ਰੂਰ ਤੁਸਾਂ ਉੱਤੇ ਮਿਹਰਬਾਨ ਹੈ। اِذَا مَسَّكُمُ الضُّرُّ فِي الْبَحْرِ ضَلَّ مَن تَدْعُونَ إِلَّا إِيَّاهُ فَلَمَّا نَجَّاكُمْ إِلَى الْبَرِّ أَعْرَضْتُمْ وَكَانَ الْإِنسَانُ كَفُورًا। ਜਦ ਪਹੁੰਚੇ ਤੁਹਾਨੂੰ ਦੁੱਖ ਸਮੁੰਦਰ ਵਿੱਚ, ਭੁੱਲ ਜਾਂਦਾ ਹੈ ਉਹ ਜਿਸ ਤੋਂ ਦੁਆ ਮੰਗਦੇ ਹੋ ਸਵਾ ਉਹਦੇ, ਫਿਰ ਜਦ ਬਚਾ ਲਿਆਉਂਦਾ ਤੁਹਾਨੂੰ ਸੁੱਕੇ ਥਾਂ ਵੱਲ ਟਾਲ ਗਏ ਤੁਸੀਂ, ਤੇ ਹੈ ਆਦਮੀ ਬੜਾ ਦਾ ਸ਼ੁਕਰਾ। أَأَمِنْتُمْ أَنْ يَخْسِفَ بِكُمْ جَانِبَ الْبَرِّ أَوْ يُرْسِلَ عَلَيْكُمْ حَاصِبًا ثُمَّ لَا تَجِدُوا لَكُمْ وَكِيلًا। ਕਿਉਂ ਫਿਰ ਡਰ ਲਾ ਛੱਡਿਆ ਜੇ ਜੋ ਤੁਸਾਂ ਦੇ ਤੁਹਾਨੂੰ ਸੁੱਕੇ ਥਾਂ ਦੇ ਕਿਨਾਰੇ ਵਿੱਚ, ਜਾਂ ਭੇਜੇ ਤੁਸਾਂ ਉੱਤੇ ਪਥਰਾਉ ਹਨੇਰੀ, ਫਿਰ ਨਾ ਪਾਓ ਆਪਣੇ ਬਚਾਉਣ ਵਾਸਤੇ ਕੋਈ ਹਮਾਇਤੀ। أَمِنْتُمْ أَنْ يُعِيدَكُمْ فِيهِ تَارَةً أُخْرَى فَيُرْسِلَ عَلَيْكُمْ قَاصِفًا مِنَ الرِّيحِ فَيُغْرِقَكُمْ بِمَا كَفَرْتُمْ ثُمَّ لَا تَجِدُوا لَكُمْ عَلَيْنَا بِهِ تَبِيعًا। ਯਾ ਡਰ ਲਾ ਛੱਡਿਆ ਜੇ ਜੋ ਮੁੜ ਕੇ ਲੈ ਜਾਏ ਤੁਹਾਨੂੰ ਸਮੁੰਦਰ ਵਿੱਚ ਦੂਜੀ ਵਾਰੀ, ਫਿਰ ਭੇਜੇ ਤੁਸਾਂ ਉੱਤੇ ਤੋੜਨ ਵਾਲਾ ਚੌਕਾ ਹਵਾ ਦਾ, ਫਿਰ ਡੋਬਦੇ ਤੁਹਾਨੂੰ ਬਦਲੇ ਉਸ ਦੇ ਜੋ ਬੇਈਮਾਨੀ ਕੀਤੀ ਹੋ ਜੇ,
ਫਿਰ ਨਾ ਲੱਭੇ ਆਪਣੇ ਵਾਸਤੇ ਸਾਡੇ ਉੱਤੇ ਉਸ ਦਾ ਕੋਈ ਪਿੱਛਾ ਕਰਨ ਵਾਲਾ। وَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ وَفَضَّلْنَاهُمْ عَلَى كَثِيرٍ مِّمَّنْ خَلَقْنَا تَفْضِيلًا। ਤੇ ਜ਼ਰੂਰ ਇੱਜ਼ਤ ਕੀਤੀ ਅਸਾਂ ਆਦਮ ਦੀ ਔਲਾਦ ਦੀ, ਤੇ ਸਵਾਰੀ ਦਿੱਤੀ ਅਸਾਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸੁੱਕੇ ਥਾਂ ਤੇ ਦਰਿਆ ਵਿੱਚ, ਤੇ ਰਿਜ਼ਕ ਦਿੱਤਾ ਅਸਾਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸੁਥਰੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਵਿੱਚੋਂ, ਤੇ ਵਡਿਆਈ ਦਿੱਤੀ ਅਸਾਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਬਹੁਤਿਆਂ ਉੱਤੇ ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਜਿਹੜੇ ਅਸਾਂ ਪੈਦਾ ਕੀਤੇ। يَوْمَ نَدْعُو كُلَّ أُنَاسٍ بِإِمَامِهِمْ فَمَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَأُولَئِكَ يَقْرَؤُونَ كِتَابَهُمْ وَلَا يُظْلَمُونَ فَتِيلًا। جس دن سدانگے اسی ہر ٹولے نو نال انہاں دے سرداراں دے، پھر جس نو مل گیا اپنا عمل نامہ اپنے سجے ہاتھ وچ، سو او پڑھن گے عمل نامہ اپنا، ਨਾ ਜ਼ੁਲਮ ਹੋਣੇਗਾ ਇੱਕ ਜ਼ਰਾ। ਮਨ ਕਾਨ ਫੀ ਹਾਦੀ ਅਅਮਾ ਫਹੁਵਾ ਫਿਲ ਆਖਿਰਤਿ ਅਅਮਾ ਵਅਦਲ ਸਬੀਲਾ। ਜਿਹੜਾ ਰਿਹਾ ਇਸ ਜਹਾਨ ਵਿੱਚ ਅੰਨਾ, ਸੋ ਉਹ ਆਖਰਤ ਵਿੱਚ ਵੀ ਅੰਨਾ ਹੈ ਤੇ ਵਧੇਰਾ ਭੁੱਲਾ ਹੋਇਆ ਰਹੂ। وَإِن كَادُوا لَيَفْتِنُونَكَ عَنِ الَّذِي أَوْحَيْنَا إِلَيْكَ لِتَفْتَرِيَ عَلَيْنَا غَيْرَهُ وَإِذًا لَّاتَّخَذُوكَ خَلِيلًا। تے ضرور نیڑے آ گئے سن جو تھڑکا دین تینوں اس گل تو جو بھیجے اساں تیرے وال، تاں جوڑ لے تو گل کوئی ساڈے نام اُتے سوا ہو دے ਤੇ ਤਦ ਬਣਾਉਂਦੇ ਤੈਨੂੰ ਯਾਰ। ਲੌਲਾ ਅਨ ਸਬਤਨਾਕਾ ਲਕਦ ਕਿਤ ਤਰਕਨੁ ਇਲੈਹਿਮ ਸ਼ੈਅਨ ਕਲੀਲਾ। ਤੇ ਜੇ ਕਦੇ ਨਾ ਸਾਬਤ ਰੱਖਦੇ ਅਸੀਂ ਤੈਨੂੰ, ਤਾਂ ਨੇੜੇ ਆ ਗਿਆ ਸੈ ਤੂੰ ਜੋ ਝੁਕ ਪਏ ਉਹਨਾਂ ਵੱਲ ਕੁਝ ਥੋੜਾ ਜਿਹਾ। إلا أذقناك ضعف الحياة وضعف الممات ثم لا تجد لك علينا نصيرا। ਤਦ ਚਕਾਂਦੇ ਅਸੀਂ ਤੈਨੂੰ ਦੂਨਾ ਅਜ਼ਾਬ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਤੇ ਦੂਨਾ ਅਜ਼ਾਬ ਮੌਤ ਦਾ, ਫਿਰ ਨਾ ਲੱਭਦੋ ਆਪਣੇ ਲਈ ਅਸਾਂ ਉੱਤੇ ਕੋਈ ਮਦਦਗਾਰ। وَإِن كَادُوا لَيَسْتَفِزُّونَكَ مِنَ الْأَرْضِ لِيُخْرِجُوكَ مِنْهَا وَإِذًا لَّا يَلْبَثُونَ خِلَافَكَ إِلَّا قَلِيلًا। ਤੇ ਜ਼ਰੂਰ ਨੇੜੇ ਆ ਗਏ ਸਨ ਜੋ ਤਿਲਕਾ ਦੇਣ ਤੈਨੂੰ ਇਸ ਜ਼ਮੀਨੋਂ, ਤਾਂ ਕੱਢ ਦੇਣ ਤੈਨੂੰ ਉੱਥੋਂ, ਜੇਕਰ ਇੰਜ ਕਰਨ ਤੇ ਤਦ ਨਾ ਠਹਿਰਨਗੇ ਪਿੱਛੇ ਤੇਰੇ ਪਰ ਥੋੜਾ। ਉਨਤ ਮਨ ਕਦ ਅਰਸਲਨਾ ਕਬਲਕ ਮਿਨ ਰੁਸੁਲਨਾ ਵਲਾ ਤਜਿਦ ਲਿਸੁਨਨਤਨਾ ਤਹਵੀਲਾ। ਚਾਲਾ ਵੱਧਾ ਹੋਇਆ ਹੈ ਉਸ ਦਾ ਜੋ ਭੇਜੀ ਅਸਾਂ ਪਹਿਲੇ ਤੇਰੇ ਪੈਗੰਬਰ ਆਪਣੇ, ਤੇ ਨਾ ਵੇਖੇਂਗਾ ਤੂੰ ਸਾਡੇ ਚਾਲੇ ਦਾ ਬਦਲਣਾ। أَقِمِ الصَّلَاةَ لِدُلُوكِ الشَّمْسِ إِلَى غَسَقِ اللَّيْلِ وَقُرْآنَ الْفَجْرِ إِنَّ قُرْآنَ الْفَجْرِ كَانَ مَشْهُودًا। درست پڑھو نماز وقت ٹلنے سورج دے رات دے اندھیرے تک، تے قرآن پڑھنا فجر دا، بے شک قرآن پڑھنا فجر دا ضرور ہے، روبرو کیتا ہویا۔ وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَّكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَّحْمُودًا। ਕੁਝ ਰਾਤ ਜਾਗ ਤਹਜਦ ਲਈ, ਇਹ ਹੁਕਮ ਵਧੀ ਕੇ ਤੇਰੇ ਲਈ ਦੂਰ ਨਹੀਂ ਜੋ ਖੜਾ ਕਰੇ ਤੈਨੂੰ ਰੱਬ ਤੇਰਾ ਸਿਵਾਏ ਹੋਏ ਥਾਂ। وَالرَّبِّ أَدْخِلْنِي مُدْخَلَ صِدْقٍ وَأَخْرِجْنِي مُخْرَجَ صِدْقٍ وَجَعَلْنِي مِنْ لَدُنْكَ سُلْطَانًا نَصِيرًا। آکھو میرے ربا داخل کر مینو، داخل کرنا سچ دا تے کڈ مینو کڈنا سچ دا، تے دے مینو اپنے کولوں زور مدد دا۔ قُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا। ਤੇ ਆਖੋ
کہ آ گیا حق تے نکل پجیا جھوٹ جھوٹ ضرور نکل پجو سی وَنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا اتارنے اسی قرآن او جو روگ گوائے تے رحمت ایمانداراں لئی تے نہیں وداندا ظالماں نوں پر کاٹا وَإِذَا أَنْعَمْنَا عَلَى الْإِنسَانِ أَعْرَضَ وَنَأَى بِجَانِبِهِ وَإِذَا مَسَّهُ الشَّرُّ كَانَ يَئُوسًا جد نعمت دئی اسی آدمی نو ٹال چھڈدا ہے تے پرے کر لیندا ہے پاسا اپنا تے جد پہنچے او اس نو دکھ آس توڑ بیندا ہے الكل يعمل على شاكلته فربكم اعلم بمن هو اهدى سبيلا حبیب تسی آکھو ہر کوئی کام کردا ہے اپنی ڈول اُتے سو رب تہاڈا خوب جاندا ہے کون خوب پیا ہے سیدھی راہ واسالونك عن الروح قل الروح من امر ربي وما اوتيتم من العلم الا قليلا تے پوچھدے نے تینوں روح دا حال تو آخر روح میرے رب دے حکم وچو ہے تے نہیں ملیا تانوں کچھ علم وچو پر تھوڑا ولئن شئنا لنذهبن بالذي اوحينا اليك ثم لا تجد لك به علينا وكيلا تے جے چاہیے اسی تا ضرور لے جائیے جو علم بھیجیا اساں تیرے بعد پھر نہ لبو اپنے لئی اس دا ساڈے اُتے کوئی ذمہ دار الا رحمتا من ربك ان فضله كان عليك كبيرا وا رحمت دے تیرے رب والوں او دا فضل ہے ضرور تیرے اُتے بڑا قل ان اجتمعت الانس والجن على ان ياتوا بمثل هذا القران لا ياتون بمثله ولو كان بعضهم لبعض ظهيرا حبیب تسی آکھو جے اکٹھے ہون آدمی تے جن اس گل اُتے جو لیاں اس قران جیا تاں نہ لیا سکن گے دے جیا پامے ہو جان ایک ایک نہ دے مددگار وقد صرفنا للناس في هذا القران من كل مثل فابا اكثر الناس الا كفورا ضرور مڑ بیان کیتا ہے اساں لوکاں لئی اس قران وچ ہر طرح دا خان پھر قبول نہ کیتا بہتے لوکاں نے سوال نہ شکری دے قالوا لن نؤمن لك حتى تفجر لنا من الارض ينبوعا تے آکھو نے ہرگز نہیں مننا اساں تینوں جد تیک نہ بگاویں اساں لئی اس زمین تو چشمہ او تكون لك جنة من نخيل وعنب فتفجر الانهار خلالها تفجيرا ہوے تیرا باغ کھجور تے انگور دا پھر بگاویں نہراں وچکار او دی زمین پاڑ کے او تسقط السماء كما زعمت علينا كسفا او تاتي بالله والملائكه قبيلا تے ڈیگ دے آسمان جیویں آکھیا ہی اساں اُتے ٹکڑے ٹکڑے کر کے یا لیاویں اللہ نوں تے فرشتیاں نوں روبرو او يكون لك بيت من زخرف او ترقى في السماء ولن نؤمن لرقيك حتى تنزل علينا كتابا نقرأه قل سبحان ربي هل كنت الا بشرا رسولا یا ہووے تیرا گھر سونے دا یا چڑھ جاویں آسمان وچ کہ ہرگز نہیں مننا اساں چڑھنا تیرا
جد ٹھیک نہ اتار لیا اساں اتے کتاب جس نو اسی پڑھ لئیے. حبیب تسی آکھو بے عیب ہے رب میرا, نہیں ہوں میں پر بندہ پیغام لے آن والا. ومنع الناس ان يؤمنوا اذ جاءهم الهدى الا ان قالوا ابعث الله بشرا رسولا. تے نہیں روکیا لوکاں نو اس تو جو من جان جد آ چکی انہاں نو راہ دی خبر, پر اس گل نے جو آکھو نے بھلا بھیجیا ہے اللہ نے آدمی نو پیغام پہنچان والا بنا کے. قل لو كان في الارض ملائكة يمشون مطمئنين لنزلنا عليهم من السماء ملكا رسولا. تسی آکھو جے کدے اوندے زمین وچ فرشتے تردے پھردے اطمینان نال, تاں اتار دے اسی انہاں اُتے آسمانوں فرشتہ پیغام پہنچان والا. قل كفى بالله شهيدا بيني وبينكم إنه كان بعباده خبيرا بصيرا. حبیب تسی آکھو بتیرا ہے اللہ گواہ میرے وچ تے تواڈے وچ, او ضرور اپنے بندیاں نو جاندا ویکھدا ہے. مأواهم جهنم كلما خبت زدناهم سعيرا. تے جس نو راہ پائے اللہ سو اوہو راہ پیا ہویا, تے جس نو راہ بلائے سو ہرگز نہ لبن گے اونوں اوناں لئی دردی سوا او دے, تے اٹھاواں گے اسی اوناں نو دن قیامت دے اوناں دے منہاں دے پار انے تے بولے تے گونگے ٹکانا اوناں دا دوزخ ہے جی دی اگ جدوں بجھن لگے گی اسی اوناں لئی اونوں پڑکا دیاں گے. ذَلِكَ جَزَاؤُهُمْ بِأَنَّهُمْ كَفَرُوا بِآيَاتِنَا وَقَالُوا أَإِذَا كُنَّا عِظَامًا وَرُفَاتًا أَإِنَّا لَمَبْعُوثُونَ خَلْقًا جَدِيدًا. ਇਹੀ ਸਜ਼ਾ ਉਹਨਾਂ ਦੀ ਇਸ ਸਬਬੋਂ ਜੇ ਉਹਨਾਂ ਨਾ ਮੰਨੀਆਂ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਸਾਡੀਆਂ, ਅਤੇ ਆਖਿਓ ਨੇ ਭਲਾ ਜਦ ਹੋ ਜਾਵਾਂਗੇ ਅਸੀਂ ਹੱਡੀਆਂ ਅਤੇ ਚੂਰਾ, ਭਲਾ ਅਸੀਂ ਜ਼ਰੂਰ ਉਠਾਏ ਜਾਵਾਂਗੇ ਨਵੇਂ ਸਿਰੋਂ. أَلَمْ يَرَوْا أَنَّ اللَّهَ الَّذِي خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ قَادِرٌ عَلَى أَنْ يَخْلُقَ مِثْلَهُمْ وَجَعَلَ لَهُمْ أَجَلًا لَا رَيْبَ فِيهِ فَأَبَى الظَّالِمُونَ إِلَّا كُفُورًا. کیوں تے ویکھیا نہیں نے بھائی جی اللہ نے پیدا کیتے ہوئے آسمان تے زمین, ਉਸ ਦਾ ਜ਼ੋਰ ਚੱਲਦਾ ਹੈ ਇਹਨਾਂ ਜਿਹੇ ਪੈਦਾ ਕਰਨ ਉੱਤੇ, ਅਤੇ ਠਹਿਰਾਈ ਸੂ ਇਹਨਾਂ ਲਈ ਹਸ਼ਰ ਦੀ ਇੱਕ ਮੁੱਦਤ ਜਿਸ ਵਿੱਚ ਕੁਝ ਸ਼ੱਕ ਨਹੀਂ, ਸੋ ਕਬੂਲ ਨਾ ਕੀਤਾ ਜ਼ਾਲਮਾਂ ਨੇ ਪਰ ਨਾ ਸ਼ੁਕਰੀ ਕਰਨਾ. قل لو أنتم تملكون خزائن رحمة ربي إذا لأمسكتم خشية الإنفاق وكان الإنسان قتورا. حبیب تسی آکھو جے کدے تسی مالک ہوندے ہو میرے رب دی مہر دے خزانے دے, تد ضرور بند کر رکھ دیو تسی نبڑ جان یعنی خرچ ہو جان دے خوفوں, تے ہے آدمی بڑا تنگ دل. وَقَدْ آتَيْنَا مُوسَى 9 آيَاتٍ بَيِّنَاتٍ فَاسْأَلْ بَنِي إِسْرَائِيلَ إِذْ جَاءَهُمْ فَقَالَ لَهُ فِرْعَوْنُ
فقال له فرعون إني لأظنك يا موسى مسحورا ضرور دیتیاں سا موسا نو نو نشانیاں پکیاں پھر پوچھ لے بنی اسرائیل نو جد آیا انہاں کول پھر آکھیا انہوں فرعون نے میں ضروری گمان کرنا تینوں اے موسا جادو آیا ہویا قال لقد علمت ما انزل هؤلاء الا رب السماوات والارض بصائر وانی لاظنك يا فرعون مثبورا موسیٰ آکھیو سو ضرور تو جان چکا ہے پر نہیں اتاریاں اے نشانیاں پر آسمانہ تے زمین دے مالک نے سو جان والیاں کہ میں ضرور گمان کرنا تینو اے فرعون شامتا ماریا مویا پیا فراد ان یستفزہم من الارض فاغرقناہ ومن معہ جمیعا پھر چاہے اسو فرعون نے جو تلکا دے موسیٰ تے بنی اسرائیل نو زمینوں پھر ڈوب دیتا ساؤنوں تے جڑا او دے نال دا اے سب نو قلنا من بعده لبنی اسرائیل اسکنوا الارض فاذا جاء وعد الاخرۃ جئنا بكم لفیفا تے آکھیا اساں پیچھے او دے بنی اسرائیل نو وسو اس زمین وچ پھر جد آوے گا وقت وعدے آخرت دا لیاواں گے اسی تانوں اکٹھا کر کے والحق انزلناه وبالحق نزل وما ارسلناك الا مبشرا ونذيرا تے سچ نال اتاریا اساں اے قران تے سچ نال اتریا تے نہیں بھیجیا اساں تینوں پر خوشخبری دیندا تے ڈراندا قرآنا فرقناه لتقرأه على الناس على مكث ونزلناه تنزيلا تے قرآن دے حصے حصے بنا دیتے نے اساں تاں پڑھے توں اس نو لوکاں اگے ٹھہر ٹھہر کے تے اتاریا اساں اس نو ٹھہر ٹھہر کے اتارنا قل آمنوا به او لا تؤمنوا ان الذين اوتوا العلم من قبله اذا يتلى عليهم يخرون للاذقان سجدا اوخ تسی اے منو یا نہ منو جنہاں نو ملیا ہے علم پہلے اس دے جد قران پڑھیا جائے اون اگے ضرور ڈگدے نے ٹھوڑیاں دے پار سجدہ کردے کردے وَيَقُولُونَ سُبْحَانَ رَبِّنَا إِن كَانَ وَعْدُ رَبِّنَا لَمَفْعُولًا تے آخدے نے بے عیب رب تھوڑا اے وعدہ ساڈے رب دا ضروری پورا ہونا سی وَخِرُّونَ لِلْأَذْقَانِ يَبْكُونَ وَيَزِيدُهُمْ خُشُوعًا ڈگدے ٹھوڑیاں دے پار روندے روندے تے بداندا ہے قرآن انہاں وچ عاجزی قل ادعوا اللہ او ادعوا الرحمن ایما تدعوا فلہ الاسماء الحسنا ولا تجہر بصلاتک ولا تخافت بها وابتغ بین ذالک سبیلا تو آخر نام لو دا اللہ یا نام لو رحمان جڑا نام لو گے سو اسے دے نے سارے نام سونے تے نہ اونچی پڑھ نماز اپنی تے نہ ہولی پڑھ تے ٹوڑ وچ کار اس دے راہ قل الحمد للہ الذی لم یتخذ ولدا ولم یکن له شریک فی الملک ولم یکن له ولی من الذل وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ مِّنَ الذُّلِّ وَكَبِّرْهُ تَكْبِيرًا حبیب تے آخ سب صوبہ اللہ ہی دیئے جس نہیں پکڑی اولاد تے نہیں ہے او دا کوئی شریک بادشاہی وچ
تے نہیں ہے اودا کوئی حمایتی کمزوری دے سببوں تے وڈیائی کرو دی بڑی وڈیائی۔